واو معدولہ، حرف خے کے بعد آنے والے اکثر واو معدولہ ہوتے ہیں، جو لکھے تو جاتے ہیں لیکن پڑھے نہیں جاتے، جیسے خے واو الف بے زبر خواب، خے واو الف نون زبر خان، خے واو الف رے زبر خار، خے واو دال پیش خود، خے واو شین پیش خوش، خے واو پیش خو، شین یہ زے رشی خوشی، خے واو پیش خو، دال یہ زیر دی خودی، خے واو رے پیش خر، دال ہے زبردہ خوردہ، خے واو رے پیش خر، شین یہ دال زیر شید خورشید، خے واو یہ شین زیر خیش، خے واو الف زبر خا، ہے شین زیر ہش خواہش، خے واو الف زبر خا، جیم ہے زبر جا خا جا۔ شکریہ۔